ہرنائی ءِ دمگ ءِ کش ءَ بارودی سرنگ ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ سئے مردم ٹپی۔ لیویز واکدارانی رد ءَ ٹریکٹر ٹرالی دگ ءِ کش ءُ گور ءَ بارودی سرنگ ءَ ڈیک وارتگ، چریشی ءِ آسر ءَ تراک بوتگ۔ بنجاہی سرکار ءَ توشہ خانہ ءِ ریکارڈ پبلک کنگ ءِ اجازت داتگ۔ بنشون ءِ رد ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ اجازت رسگ ءَ پد توشہ خانہ ءِ ریکارڈ کابینہ ڈویژن ءِ ویب سائٹ ءَ پوسٹ کنگ بیت۔ آ کہ اے درگت ءَ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ہم چاگردی رابطہ ءِ ویب سائٹ ٹویٹر ءَ شنگ کتگیں بیان ءَ ایشی تصدیق کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ 11 بلدیاتی یونین کونسلرانی گچین کاری کنائینگ ءِ بابت ءَ جماعت اسلامی درخواست ءِ سر ءَ الیکشن کمیشن ءُ اے دگراں نوٹس دیگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ چہ فریق ءَ 10 روچانی تہا پسہ طلب کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ درخواست گزار جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ موقف اختیار کتگ کہ 11 سیٹانی سرا چیئرمین ءُ وائس چیئرمین گچین کاری نہ بوتگ اَنت۔ زالبولانی میان استمانی روچ ءِ درگت ءَ تربت ءَ ہم زالبولانی روچ دارگ بوتگ۔ ضلعی انتظامیہ کیچ ءِ کمک ءَ دو روچی زالبولانی میلہ برجم دارگ بوتگ۔ میلہ ءِ بنگیجی ماہر تعلیم ہاجرہ قیوم ءُ رحیمہ جلال ءَ کتگ۔ اے درگت ءَ گرلز کالج پرنسپل گل خان خالد، وائس پرنسپل عزیزہ امان، گرلز ماڈل اسکول ءِ پرنسپل زمرد واحد ءُ ضلعی افسراں ساڑی بوتگ اَنت۔ امریکی دری کارانی محکمہ ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ I am F ءَ فنڈنگ ءِ راہانی پچ کنگ ءِ واستہ پاکستان ءَ گامگیج زورگی اِنت۔ پاکستان ءِ دلبڈی ءَ کنیں کہ آ پاکستان ءَ گوں کار ءَ برجاہ بداریت۔ اصلاحات آرگ ءَ پد پاکستانی بیپار گہتر بیت۔ یوکرین ءِ سرا روس ءِ نیمگ ءَ مروچی 81 میزائل ءُ ہشت ڈرون ارش کنگ بوتگ۔ چریشی سبب ءَ پنچ مردم بیران ءُ دو مردم ٹپی بوتگ اَنت۔ روسی میزائل ءَ چار مردم، دنیپر ریجن ءَ یک مردمے بیران بوتگ۔ روسی ارش ءَ پد زاپوریزیا ءِ جوہری پلانٹ ءِ لین معطل کنگ بوتگ۔ آرمی چیف عاصم منیر ءَ بلوچستان ءِ واستہ منصوبہانی جار جتگ ءُ گوشتگ کہ چیزے ناسرپدیں مردم بلوچستان ءِ مہلوک ءُ فوج ءِ عزم ءَ پروش دات کت نہ کناں۔ I S P R ءِ ردا آرمی چیف سید عاصم منیر ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف فارمیشن ءِ نیمگ ءَ آپریشن ءِ تیاریانی بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ ہال دروگے۔ ما اے گپ ءَ گوں دلجمی ءَ گوشگ لوٹاں کہ پاکستان ڈیفالٹ نہ کنت۔ ملک ءِ معیشت ءِ بابت ءَ وتگڑیں پروپیگنڈا کنگ بوگ ءَ اِنت۔ کفایت شعاری مہم ءِ سرا ترندی ءَ گوں عمل درآمد کنگ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اگاں عمران خان آمید گس ءَ پیشی ءَ انکار کنت، آ دزگیر کنگ بیت۔ ایشاں آمید گس پیش بوہگی ایں، اگاں بری کنگ بہ باں، آمید گس ءَ اگاں ایشاں سزا داں، گڑا سزا ءِ دیمپانی بہ کناں۔ 30 اپریل ءَ گچینکاری باں، گچینکاری ءَ بہر زوریں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ عمران خان ءِ سیکورٹی ءِ واستہ پٹیشن دائر کنگ بیت۔ لاہور ءَ منی ہلاف ءَ ایف I R king بوتگ ءُ گوستگیں دو روچ ءَ من اسلام آباد ءَ موجود آں۔ منی سرا پرشت ءُ پروش ءِ دفاع 144 ءِ درچ ءَ مقدمہ کنگ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ زالبولاں وتواک جوڑ کنگ ءِ وہد ءِ ضرورت اِنت، اسلام زالبولانی حقانی پاسداری ءَ کنت۔ میان استمانی برادری ءَ زالبولانی حقانی ہلاف ورزی کنوکانی ہلاف ءَ کاروائی بہ کنت۔ مسلم ءُ غیر مسلم زالبولاں چاگرد ءَ باز چیلنجانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان کشمیریانی سیاسی ءُ سفارتی پلہ مرزی ءَ برجاہ داری، دنیا ءِ دلگوشی ءَ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی زوراکیانی نیمگ ءَ گور ءَ کنگ لوٹیت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ امریکہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوں اقوام متحدہ ءَ فلسطین ءُ کشمیریانی سر ءَ برجاہیں زوراکی ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ پی ٹی آئی راہشون شبلی فراز ءَ گوشتگ کہ مئے گورا حال انت کہ عمران خان ءِ سرا ارش ءِ تیاری بوگ ءَ انت۔ عمران خان ءِ جان ہترہ انت، زمان پارک ءِ ڈن ءَ کرفیو ءِ وڑیں جاورھالاں عمران خان ءِ سرا دروگیں مقدمہ درج کنگ بوتگ انت۔ یک رندے پدا امریکی ڈالر ءِ قدر گیش بوہان انت۔ مروچی سہب ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 2 کلدار 88 پیسہ گیشی بوتگ۔ چریشی ءَ پد یک ڈالرے 282 کلدار ءَ سر بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد ءَ 3 کلدار 50 پیسہ گیشی ءَ پد یک ڈالر 284 کلدار 50 پیسہ ءِ سر انت۔ پسنی ءِ مکران کوسٹل ہائی وے ءِ کلگ کراس ءِ نزیک ءَ ٹریفک ویل ءِ سبب ءَ دو مردم بیران ءُ دو ٹپی۔ گاڑی چہ تربت ءَ پسنی ءَ روگ ءَ بوتگ، لاش ءُ ٹپی پسنی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سبی ءَ بوتگیں وتکش تراک ءِ مقدمہ ناشناسیں ملزمانی ہلاپ ءَ درج۔ سی ٹی ڈی واکدارانی رد ءَ مقدمہ ءَ ناشرکاری، کوش ءُ کوشی گامگیج ہوار جتائیں دفعات ہوار کنگ بوتگ۔ وتکشی ارشکار ءِ پجار ءِ واستہ چہ نادرا ڈیٹا طلب کنگ۔ مستونگ ءِ دمگ گرین بیلٹ کھڈ کوچہ ءَ لوڈ شیڈنگ ءُ آپ ءِ کمی ءِ سبب ءَ گران نیادیں نیبگانی باگ تباہی ءِ سیمسر ءَ سر۔ زمیندار باز جہد کتگ ءُ باگ جوڑ کتگ، بلے لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ باگ مرگ ءَ انت۔ بلوچستان ءِ 80 درسد مردمانی کار کشت ءُ کشار ءِ پڑ ءَ بندوک انت، بلے بلوچستان ءِ کشت ءُ کشار پڑ تباہ بوگ ءَ انت۔ کیسکو ءِ رد ءَ بلوچستان سرکار آئی ءِ 28 ارب کلدار ءِ وامدار انت ءُ کیسکو ربالکار ءِ گوشگ انت کہ محکمہ پی ایچ ای 15 ارب کلدار، وانگ ءُ زانگ ءِ محکمہ 6 ارب، محکمہ جان سلامتی 2 ارب، محکمہ پولیس 1 ارب کلدار ءِ وامدار انت۔ دگہ بازیں محکمہ کروڑاں کلدار ءِ وامدار انت۔ برصغیر ءِ مزنیں نامیں صوفی بزرگ حضرت سخی لال شہباز قلندر ءِ 771می عرس مبارک کوہنیں رسمانی بندات گوں کوہنیں انی ءَ کنگ بوتگ۔ اے درگت ءَ سیون شریف ءِ درگاہ منجار ءَ فقیراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ لاڑکانہ ءَ گاڑی ءِ فٹنس شر نہ بوہگ، دگانی پرشت ءُ پروش ءُ ڈرائیوراں تجربہ نہ بوہگ ءِ سبب ءَ ہمک روچ ویلانی سبب جوڑ بوہگ ءَ انت۔ لاڑکانہ ءِ جتائیں دمگاں اے رنگیں ویل ءُ واقعہانی سبب ءَ ہمک سال مزنیں کساسے ءَ مردم بیران بوہگ ءَ انت ءُ ٹپی باں۔ بازیں مردم ہمے ٹریفک ویلانی سبب ءَ داں زندگ ءَ معذور انت۔ صحبت پور ءِ نامداریں صوفی شاعر حضرت مولوی قادر بخش رحمت اللہ علیہ صدمی سئے روچی عرس مبارک ءِ افتتاح کنگ بوتگ۔ عرس ءِ افتتاح درگاہ منجھار فقیر محمد صدیق گولہ ءُ محمد اقبال گلہ ءَ کتگ۔ حضرت مولانا قادر بخش ءِ عرس مبارک مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ دادو ءِ پدمنتگیں دمگ کاچو ءِ کوہاں جوڑ بوؤکیں ڈیم دمگ دہکان کار ءَ دہکان دژمن قرار داتگ۔ اے درگت ءَ کاچو ءِ دہکان کار ءُ زمینداراں ڈیم جوڑ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ سرکار ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ سیکورٹی فورسز ءَ گوریچانی وزیرستان ءِ ضلع دتہ خیل ءَ انٹیلیجنس بنیاد ءِ سرا آپریشن نیام ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری ءِ آسر ءَ شش ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ رد ءَ ناشرکارانی گور ءَ مزنیں کساسے ءَ سلاہ ہم دست کپتگ۔ بیران بوتگیں ناشرکار سیکورٹی فورسز ءِ مہلوک ءِ سرا ناشرکاری ارش ءَ ہوار بوتگ انت۔